السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إذ يريكهم الله في منامك قليلا ولو أراكهم كثيرا لفشلتم ولتنازعتم في الأمر ولكن الله سلم إنه عليم بذات الصدور۔ وإذ يريكموهم إذ التقيتم في أعينكم قليلا ويقللكم في أعينهم ليقضي الله أمرا كان مفعولا وإلى الله ترجع الأمور۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہناز ءُ شہنازیں مات گہار ءُ چک ءُ اولاداں۔ بدر ءِ واقعہ ءِ پیش آیگ ءَ پیسر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اللہ رب العزت ءَ یک ندارہ پیش داشت۔ اللہ رب العزت ءَ وتی رسول ءِ واب ءِ تہا اے حالات آورت کہ اے پیم ءُ اے پیم بوگی کہ آئی تہا یک کسانکیں لشکرے گوں مسلماناں دیم پہ دیم بیت ءُ جنگ بیت ءُ آ لشکر در جنگ ءُ بندگ ءُ پلگ ءُ برگ بیت۔ حالانکہ وقتی کہ آ نوبت آت، لشکر کسانی نہ، لشکر 1000 نفری لشکر یا 1000 نفر جنگ باز کہ یک طرفے بنت ءُ دومی طرف 300 ءُ چیزکے، گڑا مزنیں فرقے ءُ فاصلے۔ واب ءِ تہا اللہ رب العزت ءَ وتی رسول ءَ را ہما ندارہ پیش داشت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما چیز ءَ گوں وتی سرمچاریں بیل ءُ براہندگاں بیان کنت۔ نوں صحابہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چی کہ دیستا ہمائی بیان کنت۔ اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ باز پیش دارگ بہ بیت، گڑا آن حضرت صلی اللہ علیہ وسلم صحابہ ہم ہما خبر کہ دیما بیاریت، بوت کن کہ لہتی دل نزوری پیش بدار۔ پہ ہمے خاطرے کہ اے شیرانی دلانی تہا یک ترسی ءُ بیمے مکپی، اللہ رب العزت ءَ اول اے لشکر ءِ جند آیانا کمک پیش داشت۔ ہمیشہ فرمان کن، آ وقتا یاد کن، إذ يريكهم الله في منامك قليلا، وقتی کہ اے لشکرانا اللہ رب العزت تئی واب ءِ تہا ترا پیش داشت، کمک اتنت تعدادا، تئی خیال۔ ولو أراكهم كثيرا لفشلتم، اگر ایشان یک زنڈیں لشکرے ءُ بلاہیں فوجے پیش دارگ بوتیں، گڑا شما نزور بوتیں، شما دلانی تہا مئے شمئے بلوچی قول مطابق لگوری پیش دار۔ و وقتی کہ ترسی ءُ بیم شمئے دلانی تہا بکپتیں، ولتنازعتم في الأمر، و شما ہما کارے جندے تہا اختلاف شکار بوتیں، نہ روگی نہیں، نہ روگی۔ چونکہ حضرت موسیٰ علیہ السلام قوم گوں وتی وقت رسول کو۔ ولكن الله سلم، بلے اللہ رب العزت شمارا چہ اے چیزا سلامت داشت۔ کمک مردم درخت شتت شما و اودا شتت، آ ندارہ ہم دیم آیت تہا کیت۔ وقتی کہ اودا شتت، گوں یک مضبوطیں دل و خیال و گوں یک دلجمی ءَ اودا شتت۔ گوں ہمے نیت و ارادہ ءَ اودا شتت کہ شما اے جنگ ءَ کٹت و کامیاب بیت۔ انہ علیم بذات الصدور، چیا کہ اللہ ءِ ذات دلانی، سینگانی واہندانی دلانی تہ ءِ حالا سہی کہ کئی سینگ ءِ تہا چہ اندازہ جرأت و ہمت ہست، کہ چہ اندازہ دلیرے، کہ چہ اندازہ آئی جرأت و آئی تیاری کم و کوتاہ ہے۔ بلے خیر، یکے وا اے ندارہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را پیش دارگ بو واب ءِ تہا، و دومی آیت ءِ تہا پدا ہما ندارہ پیش دارگ کہ وقت دوئیں لشکر دیم پہ دیم بوتن، اودا ایشان چے دی۔ عجیب شان اللہ رب العزت۔ وقتی کہ لشکر دیم پہ دیم بوتن، ہمدا ہم ندارہ اے پیم بو۔ وَإِذْ يُرِيكُمُوهُمْ إِذَا الْتَقَيْتُمْ فِي أَعْيُنِكُمْ قَلِيلًا۔ وقتی کہ دیم پہ دیم بوتیں، اللہ رب العزت اے کافرانی ہزاری لشکران شمئے دیما لہتے مردم حساب پیش داشت، یک مشتے مردم، یک پنجہے مردم، کردے مردم۔ وَيُقَلِّلُكُمْ فِي أَعْيُنِهِمْ۔ آ شمئے نظر ءَ گوشے کمکے مردماں لہتوکیاں و شما ہم گوشے کمکے مردمے ات پہ آیانی دیم۔ شمارا کمک پیش دارگ بنت تاکہ شمئے پدا ہم ہبر ببیت کہ دل نزوری پیش مداری و آیانا شما کمک پیش دارگ بوگا ات تاکہ آ اہمیت مدینت شمارا و گوشے بس اے لہتوکے مردماں اے نوں چے جنگے کننت گوں ما۔ اشانی دیما و فلانی، فلانی، فلانی بس۔ آ ہم شمارا کم گندگ بوگا اتنت و شما ہم پہ آیانی چم و نظر کم اتنت۔ لیقضی اللہ امرا کان مفعولا، تاکہ اللہ رب العزت انچیں کاری فیصلہ بکنت و شمارا پیش بداری کہ آ کار پیسر اللہ وتی علم تہا یک بوتگیں و کرتگیں کارے کرتا۔ کارے کہ بوتا و شتا ہمارا شمارا پیش بداری۔ لیقضی اللہ امرا کان مفعولا، بوتگیں کارے۔ نوں بدر تہا اللہ ءِ شان ءَ بچار، یکے کہ اللہ رب العزت فرشتہانی جماعت پیش داشت، راہ دات۔ دگہ یکے اللہ رب العزت ءَ اے مہربانی کرت کہ وقتی کہ میدان تیار بوت و دوئیں لشکر دیم پہ دیم بوتن، مسلمان و چونائے پہ حساب کم اتن۔ پہ مسلمانانی خیال ءَ کافرانی لشکر ہم یک کسانکیں لشکری ات۔ لیقضی اللہ امرا کان مفعولا، تاکہ یک بوتگیں کارے فیصلہ بہ بیت، یعنی فیصلہ بہ بیت پہ دنیا ءِ چم ءِ چیرا گندگ ءِ خاطر۔ و ہما پیسری آیت مطابق کہ لیہلک من ہلک عن بینہ و یحیی من حی عن بینہ۔ تاکہ ہر کس بزانت کہ آ چے کنگا ہے۔ دومی لفظ ہے، اے مبارکیں آیت مفہوم ہے، مقصد ہے۔ لیہلک من ہلک عن بینہ و یحیی من حی عن بینہ۔ لیقضی اللہ امرا کان مفعولا۔ اے و دنیا تہا پیش دارگ فیصلہ، عاقبت الامر ایشیں کہ و الی اللہ ترجع الامور۔ تمام معاملہ یعنی عاقبتی فیصلہ و اللہ دربار۔ درا پدا خدای گورا کایاں۔ ابو بکر ہم ہمودا کے، ابو جہل ہم ہمودا کے، عمر بن خطاب ہم ہمودا کے، عتبہ و شیبہ ہم ہمودا کایاں، بلال حبشی ہم ہمودا کے۔ و دست پہ دست بلالا یک دگرے دیما چگل دیوک ہم ہمودا کایاں۔ اور فیصلہ بیت کہ کئے چے کرتا و کئے چے نہ کرتا۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.